السلام علیکم۔ او میݙی بوا آ ڳئی ہے۔ مرے ڈھویں دیاں وے، ݙیکھ تاں سہی، میری جتی لہہ ڳئی ہے۔ خیر ہے، خیر ہے۔ آؤ، آؤ، ٻہو، آؤ، آؤ، آؤ۔ ٻیٹھو بیٹا، ٻیٹھو، ٻیٹھو۔ آ میرا پتر، تو ہی ٻہہ۔ ویسے خوشبو تو بہت اچھی آ رہی ہے، لگتا ہے کھانا پک رہا ہے۔ آپ کو پتہ چل گیا تھا ہم آنے والے ہیں؟ ملیر، ہک تاں تیرے گھر آئے ٻیٹھے ہیں، نہ تے کوئی تیں بوتل پچھی ہے، نہ بوتل چھوڑ تے پاݨی ہی نہیں چا پچھیا۔ تو ہی ٻہہ تے ونڄ بوتل تاں گھن آ۔ ہاں، میں گھن کے آنا۔ میری بات سنو، میں نے تمہارا منہ توڑ دینا، ان کے سامنے بے عزتی کرواتے ہو۔ اگر تو کوئی بات کی نا تو میں ہڈیاں توڑ دوں گی، سمجھ آئی ہے؟ بندہ بوتل نہیں نہ پیوے۔ بس ٹھیک، اب دوبارہ کچھ نہ کہنا۔ چلو ٹھیک۔ او، بوتل آ گئی۔ او۔ ماما، میری بوتل کتھے ہے؟ میں تہاکوں نہ ݙسدا پیا وی۔ اے گھن میرا پتر، تو اے پی گھن، چپ کر۔ اوئے، اوئے امی، اوئے بوتل بھریا ہویا۔ اوئے گلاس نی بوتل بھری ہوئی۔ ہاں، کیا تھی ڳئے؟ اساں تاں مڑی وچ 80% وچ برف سٹینے ہیں۔ چپ کر کے میں ماما، ہاں، نہ میں گدائی میں ݙو گھٹ وچ بوتل دے تے وچ ادھی برف۔ ڄل سئیں والا کام کرینے اساں نا۔ ساݙی ماں اے آہدی اے، بوتل روکو، برف ٹھوکو۔ گدا جیڑھے توں آنا ہووے نا ساݙے گھر، ایویں کریندی آوی، وچ 2% وچ صرف ایہو سٹینی، بوتل سٹینی، باقی ساری نری وچ برف ہوندی ہے۔ مرے پاݨی وچ پینا میں سارا۔ او، اصل میں نا، میں کہتی ہوں کہ بوتل ذرا ٹھنڈی ہو نا، گرم تو بوتل کا فائدہ نہیں ہے۔ اب میں تو کہتی ہوں آپ لوگ کے گھر اچھا فریج ہے تو ٹھنڈی بوتل دوں۔ کوڑ تاں تھوڑے دٻے کر، کتنی واری تیکوں آکھے میں ملیر میری ڳالھ سݨ۔ جیڑھلے تیرے گھر آوے نا کوئی مہمان، بوتل گھن کے میں ݙو گھٹ ہیندے وچ چا پا تے، وچ ساری برف، گلاس میں ڈٹ ݙیوݨے۔ بوتل پورا ہفتہ تیری تگ ویسی۔ وہ میں کہہ رہی تھی کہ ہمارا کھانا مجھے لگتا ہے بنا پڑا ہے، خوشبو بڑی اچھی آ رہی ہے۔ نہ، نہ، روٹی تاں کینسے پکائی، میں کیڑھا پتہ ہئی جو تساں وی آ ویسو۔ ہیں؟ اٹھیا مجنوں۔ کیا تھی ڳئے؟ کھاݨا ساݙا بݨایا کائنی، کیا کرݨے ٻہہ ڳئے؟ بھکھے مروں ول۔ نہ، نہ، کھانا کھانے کے لیے تھوڑی نا آئے ہیں۔ اصل میں بہت یاد آ رہی تھی تمہاری۔ وہ نا، میرے بچے کہتے ہیں کہ وہ جو ملیر کے گھر جو جھولا لگا ہوا ہے، وہ پیچھے ہے، ان کے گھر بچے ہیں نہیں، وہ جھولا ہمیں لے دو، جھولا ہمیں لے دو۔ استغفر اللہ، اللہ معاف کرے، اتنے کوڑی ہوندن۔ بکواس کیتی پئی۔ اچھا، ہݨ نہ پہلاں دی سارا گھر ساکوں آن کے آہدی ہے، تہاݙے ملیر دے گھر ڄلسوں اڄ۔ ٻال شال انہاں دے گھر ہن کوئی کائنا تے اساں جھولا چائی آسوں، ڄل سئیں والا کام کریسوں، اپݨے گھر رکھیسوں اساں جھولا۔ نہ ساݙا پئی لیندی ہے۔ نہ، نہ، میکوں ایں آکھیا ہئی تاں، ایں میکوں آکھیا ہئی، اصل وچ ڳالھ ایندی ہے۔ اوے کوڑی، میں کݙاں آکھے؟ ٻہوں زبان نکل آئی، میں تیکوں مار گھتیساں، اڄ توں نہیں میں بچدا۔ اڄ توں نہیں میں بچدا۔ ابا سئیں، میں ویندا پیاں۔ الحمدللہ جی۔ ڳالھ سݨ۔ او کوئی ڳالھ کائنی، چھوٹا ملیر ہے، ماں ایویں ڳالھیں کریندی رہ ویندی ہے۔ ویسے میں کہہ رہی تھی کہ پتہ تو کریں، اب ہم آئے بیٹھے ہیں، ہم بتا دیں، ہمارا بھی کھانا بنا دیں۔ ہاں، ہاں، کیوں نہ، میں ویندا، ٹکر بݨویندا تہاݙے واسطے، ٻہو، ٻہو۔ تساں ݙوہیں میری ڳالھ سݨو۔ میں کیا کیتے؟ اب اگر کوئی بکواس اور کی نا تم دونوں نے، میں دوبارہ کبھی یہاں لے کے نہیں آؤں گی۔ اور وہ جھولا جو ہے نا، اس میں تمہارا فائدہ ہے، میں نے اس پہ بیٹھنا ہے کہ تم دونوں نے بیٹھنا ہے؟ او، میݙی ذال بݨیندی پئی ہے ٹکر۔ اچھا، اچھا۔ ایندی ذال ہے؟ اچھا، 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 اے او ہوسی جیندا توں آہدی ہاویں بھئی جنڑی دی کار شکل ہئی، ہے نا؟ کیا؟ جنڑی؟ او بوا، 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 اینجھی سوہݨی رن ہے میݙی، توں اوکوں جنڑی بݨائی کھڑی۔ میکوں تاں پہلے ہی پتہ ہئی، تیݙی نیت اچ کوئی نہ کوئی کھوٹ ہے۔ تیݙی دھی نال شادی جو کینمی کیتی نا، ہݨ تاں او جنڑی تھیسی، تھیسی۔ کیا نا، اصل میں وہ دیکھتے ہیں نا بچے جنڑی والے کارٹون، وہ کارٹون کا کہہ رہا ہے۔ کارٹون، کارٹون، کارٹون دا تاں اے نہ وی آہدی بھئی ملیر تیݙی دی شکل کارٹون دی کار ہے۔ ہاں، کیا، کیا؟ توں ہݨ میکوں بوا، میکوں ہی کارٹون بݨا چھوڑیے۔ بس ملیرا، برا نہ مانے تے ہک ڳالھ کراں۔ لڳدا توں کارٹون ہی ہے۔ کینجھی اولاد ہے تیݙی، چھوٹے چھوٹے ٻالیں کوں میکوں بیستہ کروائی ٻیٹھی بوا۔ اب تو چکر آ رہے ہیں مجھے۔ چکر، چکر، چکر۔ چکر کول چس دی ڳالھ یاد آ ڳئی ہے یارا۔ اچھا، اے آہدی وی تیݙا تیݙی کم والی نال پیا چلدے چکر۔ میں نا خدا، استغفر اللہ، استغفر اللہ، میں کݙے ونڄاں؟ اٹھو تساں۔ ملیر، جھولے دی نہ سمجھوں۔ ہر شے دی نہ سمجھو۔ اے صرف جھولا نہ ݙیساں، نہ ٹکر ݙیساں، نہ جھولا ݙیساں، اڳتے میݙے در تے لت وی نہ رکھائے۔ نکلو اتھوں، نکلو۔ ذلیل چکر والی، نہ تساں میکوں جھولا گھنݨ ݙتے، نہ ٹکر کھاوݨ ݙتے، تساں گھر ونڄو۔